كاني أبزناي تسفالدت استلعانه أنا عم حقي صرم سنة حيزوانا هالو إكساب كندزي زرزر أنا سميعيه بس درجة زي نسوون ناو ديتايل كاتو نحناون كوم غيرنا خنقرب تخكله يفاون حق زحازو نجر حقي يو زودو ناو زياتون هالو مزرابي كالي ويدما مستوسنا مزرابي كالي فاون كالي مسوقو بقيم بقريتا منم زتا أساسر نجرون يولن كوم زل رديتن منفسن زلنا ونيكونان مريت زملكتجن مريت بأقوى بممرحي بحقي كمحاضر اللوو ما نمسب مزيم بحدا معلتي بغلطة معلتي فرجد ديو مردعتها بدنبي سور ناي مردعتها زي فتشة كم زبالة بها ترفوز والسن أيكونان حق اللوو مردعتها مصراي اللوو سلازو زوي زرزر نار عينينا نوسن مالتي سلازي ناي حزبن ناي منغستن هافت خيباخن تطنققنا نخدو دانبر سب نخغلالا إلنا طرعان سمع سلازو وسنو نو انصارو تلاعيلنا كوم زباله منفسن اكايدان يلن عقبت حق دما ناي ممحدار مماخرتي بانصار حقي بطعم بزح حتوتاتون يمص ازي تماخر زوسنغن كنتيبا يفون مالتي سلازي بز درجه زينا نخدو زلنا بزح زسكف نغرون يلن تاواج بعلو انتحر كم زباله ناي مچروارن زخونه توريتا تهلي وتطرطرون تخينكا زي صري خامل سختب يبلكان ماكسيمم كتصر عليك يفقدي مالتي يفقدي خصوص مالتي كنهبلنا تخكلي ግንድማ زي صرينا خفون يولن بها ترخ مخ عمريت كاليس شجر يولن سلازي ازي مخانو مردا بطعمي اقداسي እዩ انا في ديسيبلين افتوتا زلو ነገር زفر حلفون له زي اتو خينبر زرزر كم سيفليو دحارتي صره مسنا مسودو زرزر مميات مزراب يكاليو مستود ግን ዝኮነ ይሁን ዘረخبنا ነገሩን የለን ዝኮነ ይሁን ቅሬታውን ይብናን እሱ ናብ ቅሬታ ካትይፈልዩ በቲ ዞሎ ደረጃ ግን አይኮነን ንሕና መሬት ከይባኽን ሃፍተ ህዝብ መንግስትን ከይባኽን ኢና ተጠንቀና አንሰርሕ ዘለና ዝብል ነገር በደንቢ ክጭበጠልና ክተሐዘልና እንደሊና ማለት እዩ ካሊፍታ ቻሪቲ ማለት በደንብ አድሬሱን ገብረን ስለዘለና ዶክተር كنراداون لنا افتنا عدنا معدنون غنا اتناينينا اي اتنا سلازي ايوا بدن بغيرنا كنرادا لنا تغزي خدلوا على يخي صبغو يتميطنا ማለት ናናውን ጽበው መንፈስ ፈጥሪ ማለት አፍታና ቻሪቲ ሓደ በደንቢ ማለት ክንካሐዱና ይንخልን زول حقي نصحف نيرنا هنا تدبدابي مزيايا بروبوزالون لو امسا ازيان تخلاي مسمصن بدحريو مسخاون ركب جميرنا هنا مصحف مدوالون جميرنا هنا بطعم زغرم تي بروجكت بطعمي نهاريفنا يو بتخكلون نغير كاني انا ودسيلن ناب كابينه ونقريبنا يو ناب كابينه قدم مقراونا كن تمريت ابيا محبراوي لمعات مالت محبراو غلغالت انديو بلانديز درجه سقيلو كوميرشال وي منبري غزع ناوي تمص محبراو تبل نزيات فون شاريت سلازخونه ابي لا تبل انديا مريت قلطيفهم ابزناي 03 خابر خيوم سكيشو نو جملا يبكاوني تاشون غيرل كاي مالتي دحرينا كابينه قريما صبغيلنا كابينه ناي كتما رئيته هو وسانه ግን ናይ ክልል ካቢኔ ቻሪቲ ስለዝኾነ ቆም ዞሉ ናይ ዞን ገበር ሰናይ አይነት እቲ መምርሕ ናይ መሬትና ዝብሎ ክልል ካቢኔ ከጽድቀለዎ ማለት ትክክሉን ስለዝኾነ ንሕና ወዲና ምስን ካልአዩ ዝርብ ጀሚርና بواتسابውን ተላይኹ አይ ቲንክ አፍቲ ዝላአክናዮ ኣብ መንገዲ ኮምታ ዝበለ ታሽምታት ነይርዎ እኒኒ ነይርዎ ምንም ዝካሓደ ይኮነን زير زير ግን ሓንቲ ነገር ተረዳዲና ምሳኻ ዶክተር ትኹነታት ኮም ዘለ ዝፈቅደ ይነበር
سو كساب معري الناس بتر توسنا نصنع حيلنا صبوق تردادينا تخلايوني فلتا يزيا كما مسترادانا بحر كسرح يدلي كونتراكتور ونلو سلازي قطيفونا بصراحات يمسلكا لزيات كون تايد عن غيرنا بيني كون قلطيفنا افتا بروبوزال ون سلازلو ايوا تخكل افتا بروبوزال علو ايوم ان زرزرلتن يعني يتنكو اكزاكتلي تخكل افتا ناي مجمريا دبدابي اسخا فريم كلا من مزيا انت بقى تركم عتر تحكينا نقربا تخكلي زعبا ነገር ውን يولن بمصحف يكون بفويسون تداويلنا هنا كافتاز ولا زلو وصاي انت اللي اتكا تمص تخلي خا مالتي كله نحزب الناس لازم دي كومبلين يقربنا نحدا حقيقنا دحنا يا اودن دحن to process بالتقون سلازلو يم صبو زي بيرو شجر يولن نحنا ون سلندليت بروجكت كوميلنا عند حرت شكل كوين كما هوسوس تكابيني ون تاكيو امبار اندحر حيز خسر حدليو ندليون سلازخونا بروجكت فرعوان تدليون بل نابي تتوقع جروب دحن شجر يولن بزراربان رادا دحن ناي تشاريتي شجر يولن سخاسرح مكايد انديها توكل انا يكون صحفيه سبسابينا ببيبا فريم كان خارحان السو شجر يولن تدبدابي ون سلازلو ኣብ ትሕቲ መንግስቲ ማሕበራዊ ጉዳይ ኮይኑ ክሰርሕ ይኽእል እዩ ያው ድሓር ኩነታት ምስተማዕራረ ያው ናብ ክልል ካቢኔ ይቀርብ ብድሕሪው ይውሰን ኢልና ዚውን ማኺርናታ ማአዚማ ድሓር እንታይ መተኣማመነለኒ ክሽግረኒ እዩ ኢልካ ማለት ዋ ምኻውዚ ወፃማ ካሊ መንገዲ የለን ናይ መሬት ሕግ ተኸቲልና ኢና እንከል ዘለና ስለዚ توصلنا نصبينا مالتي يلنا تصبينا دحار مستتصبينا نابي كيدوم زبلون كتحوس اللي اخا نابي كودتم قول 456 كنا العلن ديات ابويانا نيرا ترديني دحام كودل كامو كودل كام ازي مسغبرنا دحار تكونتات مستمعراري كاو بروسس جميرنا بروسس مش جمرنا على ديلا نو تشغيرنا تهدبدابي اي اتوتن مسكال ايون باكال يكون بسلك بزح تزرارينا سلازي دقيمنا تهدبدابي مسكال غوايا اتينايا باكال انا وسيدتيا نمريت ممحدار بيرو مالتي بيرو مريت ني غويتوم هيويت مختل دكتور وني فلطا بطبق وني كتاتلا مالتي يعني حساب حزب مالتي دحر ريوما مسرعيوا تستوسنا سند يدليو زي مالت محراو قداي مس وكلتنا ايتا تشاريتي او زلو وعل كسر اللو صبو وسينكم تيكم مالهم مالت ريتيكم برناي موداتا وسانه كل الكابينه يزو ግንድማ መረጋገጺ እዚ ናይ ማሕበራዊ ግልጋሎት እንዲዩ ሶነት ፐርፐዝ ንሱ ነተዕላማን ሱ ዝውዕል ምዃኑ መረጋገጺ ክልቲኡ ክፈራረመሎ ዝብል ሓሳብ ሂቦምና ኣብ ዝሓለፈ ሰሙን ወይ ክልተ ሰሙን ይኸውን እዩ እዚ ድማ ማሕበራዊ ጉዳይ መደብ ሂብና ማለት እዩ እዚ እናበልና ሃለና እዚ ኩሉ ዶክመንታት ብዙሕ ነገር ጽሒፍካለ ይውን ምዚ ተኣሳሰር ናይ ኢንቨስትመንት ሕቶታት ከም ዘለካውን ልዕልካለይ صحيفكال ليون صبو لايف يلعليت انفستمنت دحر في انفستر جبريت ناي تشاريتي غدفو ابا غن حيتكال لي زللي مسلك ادم صني انفستمنت ناي هوتيل تقينو ناي هوتيل نحن نساي تخيت تشاريتي نودايا تشاريتي تعلما كلتيني صنحن ما حليف كان سايك نا انفستمنت خنكد ندينا تشاريتي كما 456 ህፃውንቲ ኣብ ጽርግያ ያለው ይልሙኑ ናህና ጋዜጠኛ ኸይዲ ቀሪጽዎም ነዚኦም ክነልዕል ንሻባሸብ ንጓየ ድሕሪኡ ግን ታቻሪቲ ንስኹምን ንሕና እንዳተዛራረብና መናእሰይ ናብ ደቀቕትን ናእሽትን ትካላት ክንእትወሉ ንኽእል ኣብ ጽርግያ ዘለው ጎደና ሓደር ክነልዕለሉ ንኽእል ሞዴል ንግበራታ ከተማ እሞ ካልኦቱን ተማሂረን ክወስዳ እንዲ ሓቂ ተዓላማ ነይራ ናይ ታቻሪቲ እዚኣ ናይ መሬት ሕቶ ጌርካ ከይተቐምጣ ከምኡ ገይርዳእ ተሰብ
أنا مريت بهيوت زمني مريت حاتي يفلتن بهيوت صدم يقولن يرم صنعن ما تاشاري تزي عندي تعلمها ثم قلعو كنا العلوم النايو جيتاچو ونبيبلن ودوردو نبيبلن متو ومنتاي لكابزيا كومو خيخون عينت حساب مسقرب كا خيملسو يقبلون مسلكا صغاي برخئتو ايه بعلي عبي سباي عديم محضر نيري هصاون تخل على اللوم نعو نافتا چاري تخنئتو اينا كيدو نعوم يحتتم تم قلعنا العلوم ينيرناتي حساب تم قلعو تم زلمون زنور ابزيا مستم ناي چاريتي كوميتي ون ترادادين ازل اخناركم زيايا تعلم ناي تا چاريتي زياني دعريو مستغواتتن تاغيرنا ناب كالوت كتماتات كيدنا محتات جميرنا نغيركاون يمالتي زياتا ناي چاريتي غداي انت وسخ كالا وسخلا اصري غيرم كوسخلاي يا ازي مسرت غيرنا غنا يكونن العلنا يو بايزوي زي جمرنا يو دوكمنتري سلا مريت سلا غزا ادم سندوتي اي تزلو حكما دكتور ادم سندي مريت تحتت كون حاتيات يولن نمنتاي تحت زول يلن مريت تحتت له انفستمنت يكون كالي يكون بحقن سرعتن ينازلنا نبر كي تحتت مريت زولك سوون يلن لا تشاريتون سلي مخاني فلت ايه اوزي نمنتاي ادم سندمو مجمر ادم زمو چاريتي زملكاتون بتا سرعتا فيدنايا اندعي تخلايك توتو انت خوينكا تردادينا استوسنا نصنا حي زبل تردادينا هنا كاب ادما سان ملسل تنقلعنا بيدو تعلم انا تنقلع مل على ديانيرا نتم 4 ادم سندو ناوزياتو ايش تبلسكي ولكن قلعو محبحب حصاناتون اللونا بزحات افت ختما زحوحو بب خبابيامون يخدو قدن اكيبكا تاش مغور زبلون كو يلن قندما محبحب ماخلات بب درجو نامين زبحال اللونا بتاع موديلات كالتونكم بيرم زحوحو اللونا سلازي نسو بو درجه يخيدو من اسايز ملكات جن ادم سني من اسايز ملكات جن انا اينديام ابز حلف عمد مالت كنت حاجزلو زلنا الزرف امنا سي كبابي مسلطناتاتن مس بروجكتاتن تتحجزنا الى صبو ندغاغف زبلي نير مالتي ازي قلصي تردادينا لينا نقصالون بو درجه كندغف اندلينا حيزون مالتي زيرو ذا چاريت زي اگن اب تراك يازلا اي وصتن ندلياونينا دغاغيمون نغيرك حيزون بسرعه يزكتاتلا زلخو ازي غديف كاين تخنتا غديفكم من تخنكم لا ناوزي مغنيات نغيرني تنقلعون العلوم منبر انا تخاتاتلكم ونحنا اجانا غيرناين ومزيما حاتيت كان ديخا بسرعه كعان خدولنا يبلك لهو سلازي كسرح انت وين كون ابزي ازل علكايا دامس ابزي ازل علكايا تامريت ني بعل هفت سلازولو غبر مدهن اي هبكان سلازولني بو درجه ايكونن اي هبكان يولقان بتا سرعات اتيا بطبقون يكتاتلالو تامريتون اسكچ مستسرحتلا انيها نحناس زخون يكون مريت العلب بالله زخونن اكلات ايكونن نمانن بعل هفتون يتوهابن كيد كامر ايوني كاليو سلازي زرب يا بينانيا كابين يسفطاون ساسلز كونت مالتي سلازي حجي ابروسس لا تازلا دوكمنت تا سممع تمص كابين يخلل تግራይ يصدقا مالتي زيام صدقا اوتوماتيكالي نا هنصت تاعتو توم هصانات بتين تبتينم ديوم اب كان زلو ناوتينا نحبحب زين الطناخر ازي كونلنا ندلينا طرح زي كونس زكالنا كلون نقبر لنا قدمنا ونمريت الدالينا اي يكونن ونيتهال كان مريت ون الله زياتا تحك زيايا كل سو فلتا زلو مالتي ابي حتى خوين زيو مع زي حتى خوين حتى يكونن حتى مريت نحنا ناي مريت حتى يكونن دوكمنتري سرحنا نحنا انا كدوللكا خلخو غزاوتي تفرسو غدفو كنول كلنا انا مقراص جميرنا شرعاتنا كنغركم سلازي يبلنا سلا تخل كلنا سلا ناي چاريتي مريت اي تفلكل كان يفلطن
مع ان انا حتى يفلت المريت نقول لي بسلو ناوي تتحزو نمنتاي تقول لهم يردانن نحنا نسوتي تشاريتي مستقول على ناب كالي ختما خيدنا حتيتنا قالو تبلن لغا بابليك صبو مصدقه مصينا كنسرحينا كنحجزكم مينا نس صقم يبلون تعتو اوزي زنيه كن مريت تباخوني اخوم يمبر مريت هاوكم نشاريتي لزقربلك حتى يله شاريتي حبيركا خطل علوم نسخاته ما حضرهم زلخا صاونت يوم كنا العلوم يلناكا ما علينا دويلنا مالت اغواتيتكم مو زي فقدلكم كوينو ديو كتغوات ترليكم ديو مزي قدس نسو كم غزيون رينا او مسرت غير حتى زل على سبيل كنا حاتتنا انفستمنت يكون ناي كالي يكون مسلنا يخم هاجرنا حاتي تيفلطن امبر انت حاتتكو مسله اي تحتاي توهالكان اي اوزي سي مريت دلي خمس حتى كازلهم سيل كاي تقربوا لي اي كون زقرب كايو دكتور دامس تمريت شيطوم يوم يلن كليوم يوم زبل كابي مصيو توعيلكم ليهم سبك وصلوا اي كون يس لسكو انا نستاذن كازلو زين لبايتا اخا تزارب زلخا مانن مريت زي كوعا على زخيل سب يلن بيناي منقد صبو زي كترملون لك دكتور زي ما نت ميديا ون اي مطن نبل زلنا مخنياتون ازيو ناي بعلنا ميديا ونيو مرتعو اقرب لكان صبو تمرتعو تقرب እሺ مرتعو اقرب لكم نسو ما بايزو باي اكلنا يجي ينبرن بعلكم لا دحم تقرب هل توقف يدقس تقرب لبعل هبتي تداراديرنا لس مرتعو تقرب صبو اسمع عنمو مرتعو عندكم دليكم حقي اكلنا يزلو مش هو ينبرن مرتعو كن كقرب لكم قصر حدا مرتعو نشاريتي يتسرحن زبل جيتاچو ردا اينبرن شاريتي يتسرحن زبل ود وردا يلن نشاريتن بالله انتيلوم انا نصقاي برخيتو مو قال بقال صقاي برخي زلعلو نه ينبرن صقاي برخيتو مو افتي شاريتي اتينا ابالنا يتا شاريتي خوينو يسر حياتهم قلعنا العلوم سلا مريم انداولو اب صرغا زلمون قلعنيو من العلوم يعني رات حتى حقي كاباين العلي نعهم نتم حضروا زلهم نتاخدماتهم محدر زلهم كتحساسهم يغباتهم قل هايله ني انفستمنت لا يكون المسيح جروب وجلنا تغواينا ليتن قطرن سريحنا دي جي ار زبحال ديداكتبل جيفت ريسيبت زبحال ابروفال رغيبنا شاري تصديقنا كاوز عد قابسو هافت ገንዘብ قريمنا ماشينات اتينا خنبلعم جبارون اخلي يمصمو زي اغورن دينالنا هايله مريم بعلخا سب زلاخنا يسب انتاي كم زول كاي تفلط يخا بعلخا هايله مريم مالت تزمولسكم مسفلط ويخم ا بابليك يخون دي يخون نا يفلطن ميديا سنحنا شكر الله صنح قد يبلكان مرتو عندكم لكم حقي حدا تزقربكو اخل مرتعي من تاي متقال شاريتي انت خوينو قلعو العال انت خوينو تو بتعمي بهصص كسرح زلو نايتم قلعو قدايني تركب تعدي كحسوهم يقبا مريت غزعنا لك كافتين دقرمكا غدايت الناس راح خنا هلغا قلعو هصاونتي صباح هاجر زركو خيلعلو غيركم يقوم ازي اجندا ينبر نعاي اوزنا يلومي بعلكم العلكم ما يزلعلو زلو هايله مريم سم سددنا انت نجر كتسرح الله يتغل نزولنا ما فرح ناوي وطي خد انت نجر ما كتسرح الله يتغل ما فرارحي سريدو سب سديدلك اي قابزي بومبرنا نايت شاريتي موصيناو نابشره موصيكم ناو عدي اين العلني لكم ما وين ركبني لكم ما تمليسو كندي مغلو لا زلو تناي حبرتسبون اندرستاند نخغبر تزجمرنا يا دوكمنتر عرينا نخد زغبرنا زي ديتيل كاوزين لعلون ناي قلسات كنزارب نخلينا خلع لخلي السوقنا يكون انت وانا نغير ناي مريتنا العلنا ات مريت محضر وزلهم سي نوعل خان قبر مدينون اب مخربيت قريب الكاي ناي مريت قداي كفت مريت زبحال يلن اويات انهي اصنيع خا ريبورت اذ كان عتبال كاو شدش توري استنى شدش توري اخي واخا اب شعت توري زي حسكا خيدكا عيم تباهيلا عبي حتى يكون انا بتقراي شاريت العيل كاوزيو هايله قال حاتيتون باللي سلازولو نممثال انت خوينو that's not gonna work اي سرحن
بتخكل تحطنا يهزن مسنقاد إلنا إنا نحنا دوكمنتر سريحنا نخت ممساهم ونا مسجنا زين أقرب زلنا قبل كذا مرتوع خاوزين لعلى خيط تلك أنا أقول لك إلى خد مقدل قام تلك خليه هاي مريمون هاي مريم سل على القوة إلا شكرا لا ريبورت تقرب كان نحنا تقرب كلها عدم صدرحان تقرب يلا أتي نايتشاريتي كوسن استراد أنا لو تحسب العلكايو تنبر قندما نجزيو كم يقرنا خنص نحكم زقبنا زي تردادينا هنا مستخلايون تخلايز فولطيو كتقطوون تخيلي خامالتي مكوسن دنيرو تايكون ينبر زي كالي نجري تستراد أنا لو يزغرب الكازلو أنا قال رجعت قبري قال يصدقي أيقون كنز مزلو استراد أنا لو هاي مريم نوع جزيون يكون أفراري يسديدو سددكو سددنا يسد كلا لا عدم زفرارحه ناويون زموسو بيتسب نيرو كمي بخبرة أنا جيدا خم سددكوهم يمسكرو إتبون برمتيو أبون برمتي تولزل لخار حرب ناوي رخبنن أي مسأنون مالت بدحرين تمسيو خوني خيلي نايجن رخيوس تتزراري ناس كما يكتاتلو له امنتاي درجه نيه زي اردي ان مسداد زعقتن سب يكونكن سلازي بز درجه زي يكرا زلو تمريت جن اوريدي حزون له نخالي زخونون يكونن اوريدي تي كابينيون بدن بستمايطو بهصو زرايون سلازخونه حزون اتيالا مقلطافيا زون قول عزيهم كتقومون دلينا طرح زي يكون سرحنا وني سرحنا ون سلازخونه مالتي اكزاكتلي ابيت مخري اوزي كن حتى ابيت مخري هذا مثلا ابيت مخري زل علكايو بيت مخري عيم زل تبيت مخري قوم زل تاشم زي ولو انت هاللي ون نصان قلصم كوينو زنقف زنقفنا صبو ነገር ተሃሊውን ዘቅምጥ ሚዛናዊ ጠንካራ ቤት ምክሪዩ እዚ መግለጽ እዩ ስለዚህ كحطو مسلم يو مس خالي سلطان زلو اكل كويلن اسكو يشيمنا تدلي حتىنا تدلي وردنا تدلي شمنا بفصاص معنا مالتي بتولو فن بيت مخرج يشيموكا يس بيت مخرج ختما شرع يشيموكا من ده ابال بيت مخرج ديخا حق منستنا انتاي المسلكا مختل كنتيوا زبحالو مخنيات كوس كوي يفكر ابال بيت مخرج يكون كا بيت مخرج خمي يشيموكا مالتي يفكر يو نا بيت مخرج تقرب تودادر بو مسرت مسرح ناي ود بلو نسو زرزرو زي كرد ግን ቤት ምክሪ አይ ውድ አቅማ ዘለዋ መሪሕነታ ከተወዳደር ተቀርብ ትኽልያ ወድሕሪው ቤት ምክሪ ግን አወዳዲሩ እንዲያም ብ ታኻቱሎ ሰክሬታ ሽሙ ይዝምረት بو መሰረት ቤት ምክሪ ተዘይ መሪጽ እኳማ ማለት ተዘይ አሚኑልካ ክትመርዑ ነው ይትኽእል ود بقريبا بيت مخرج صديقهم بر بيت مخرج مرصكان افت بيت مخرج قرروا تلخاكو مس كما خازولو سلسته سبات توداديركا بوددر بصحف زي مالس سكريت مزخنه ورقه توهيو يخات مرص مالتي ابزيا ادمس ود ولا يقر عند حردا تبيت مخرج يقبل خوينو كمرص يخيلن ወይ ድማ ካፍቶም ሰለስተ ካሊ ክምረጽ ይኽእል ማለት እዩ እዚ ግልጽ ተካይዳ እዚ ኮይኑ ቤት ምክሪ ከሓተና እንተሎ ሪፖርት እናቀረብና በበዋኑና ገምገምና ናይ መሬት ጉዳይ አምንታይ እቲ ክፍተታት ዝኒ ኣብ ሕድሕድ ሴክተሩን አልዒልና ማለት ስለነቅርበሉ ሪፖርት አልዒሉ ይዝቲ ግምግም ኣብዘን ክፍተታት ኣለዋ ዚን بدم برأي ونيب مدم دمتاي مدم نوسد أو تخرط كيرنا نسرح بفصاص ماتنا ناي مريت أتقلالي ناي كحصا أفصاص ميكون ناي مريت أغروتي يكون عاوز الله قدات ولا تقلقالوت زملكة حيزوزي قلقالوت مقللا إلن صبوك قلقالوت يزوهاب فوتصم كومون يكونن تبايتا أب قلقالوت أجمعت له بغض صانتون كنقالو سخن عريز قبلنا ولا ورعوي ناي بزحي سيكتر زي متن ختم عوي مخان انتهى له
ግን ድማ ኣብ ግልጋሎት ፀገመልና እዩ እዙይ ብዘይ ምሕረት ንግምግሞ ማንም ክነግረና እውን ኣይኮነን ቤት ምክርና ግን ብዝርዝር ከም ጌርና ገምጊምና ኣፈጻጽሞ ብትሽዓተ ወርሒ ግን ካፍቲ ዝነበረ ለውጥታት ብዘለዎ ሒዝ ድማ ትጠለብ ትቀረብ ናይቲ መሬት ፍላይ ናይ 70 ካሬ ናይ ሃርበኛ ንብሎ ናይ ገባራት ደቅ ገባራት ንብሎ ቀረቡ ካሕሱ ዝሓዝናይ ናይ ካሕሳ በጀት ብእዋኑ ክመሓደር እዚ ኩሉ ገምጊሙ ለውጥታት ከም ዘለዎ ኣቐሚጥና ኢና ኣብዚ ክርክር ሕቶ ርእቶታት ዝነበሩ እዩ ስለዚ ተረዳዲእናሉ ዝወፃና እምበር ዒምዒም ዝብል ከም ዝበለታይ ሽሙን ኣይኮነን ዘለዎ ዝከራከር እዩ እንታይ መስለካ ቤት ምክሪ ዘልዓሎ መሬት ዝበሃል ዓብይ ወራር ዓብይ ሓደጋ እኒሄ كفت مريت اسكع زسان يقوم غيركم مزلهم مو اوزي زلو ريبورت خحيس كقربيلو بيت مغربون قمقيمو خمس نبره اتورار مريت يقريب لك خمس بالحتى حيز لك قريبو مو افصاصما تغلالاتي مدبات ناي مريت زرزر سلاز قربه او غدلتات لو زبلي مريت وراز ملكات مالت ሓደ ወገን ክነፍርስ የብልናን ዝተወረረውን ይባሃል ሓደ ወገን ይወረረሎ እዚ ሕግን ስርዓትን ክነኽብር ግዴታ እዩ ኣፍቲ ናይ ጥርዓን ሰንሰለት አንቶ ሃይለ ማርያም ዘልዕሎ ዝነበረ 500 እናተሸንሸነ ይወሃበሎ እዚ ከመይኒሄ ተባሂሉ ተላዒሉ እምበኣር ዛ ጉዳይ እዚኣ ንሕና በብደረጃው እናጽረይና ኢና ውሳነ ንህበለና ኣብዚ ኣብ ጥርዓን ሰማዕ ዘጋጠመትና ሽግራቱን ገሊጽና ስለዚ ከም ደስ በለካ ዝሽንሸን መሬት የለን ሕግን ስርዓትን ተኸቲሉ እዩ ዝመሓደር ዘሎ ኣብ ክፍት ቦታ የለን ማለት እቶት ዝርከብ ካብ ሊዝ ወፃን ካብ ሊዝን እዩ ሊዝ ድማ ታዘልና መሬት ካይኻ ተقرب ጠለብ ናይ ሕብረተሰብ ካሕሳ ይኹን መሰረተ ልምዓት ይኹን ክሰርሕ እንትኾይካ ዘለካ በታ ፕላን መሰረት ናይ ከተማ በቢ ናይ ባዕለን ላንድ ዩዝ ወይ ድማ ግልጋሎት ኢኻ ተقرب ኢንቨስትመንት ሃሊ ኮን ኢንቨስትመንት ፍሉይ ጨረታ ዝወፅእ ኦፕን ጨረታ ወይ ድማ ግልጽ ጨረታ እዚ መሰረት ጌርና ዘቅረብናዮ መሬት ነይሮም ሽረንዳ ስላሴ ሰፊ መሬት ዘለዎ ዘገላብጥ ኩል ነገር ዘለዎ አይኮነን ጠለብ ናይ ፋይናንስ ጠለውኒ ብዙሕ ክንሰርሕ ስለዝግበና እዚ ማእከል ጌርና ግልጽ ብዝኾነ መንገዲ ምሕደራ ንሊዝ ንውጽኢና ማለት እዩ ካብዚ ወፃኢ በሃበ ተረኸበ ዝሽንሸን በሃበ ተረኸበ ዝሽየጥ ነገር ግን የለን ብሕጊ ብስርዓት ዝኸይድ እዚ ከዓ ግልጽ ምርዳእ ዘለና እዩ እዚ ልካ ኢኻ መልስካሎ ከምዚ ኢሎም እዚ ልካ ከም ዘቕረብካ ቤት ምክሪ ዲኻ ትነግረን ዘለኻ እዚ ልኩም ተረዳዲእኩም ልኹም ምዃንኩም ማለት እዩ ግልጽ ኮይና ነቕርብ ዘለና እወ ትሕቶ ግን ኣቕሪቦም ቤት ምክሪ ክንዱ ዝኣክል ሲሪየስ ምዃኑ ናይ መሬት ጉዳይ ኣቕሪቦም ምኹም ምንባሮም ኣነ ዘቕርብ ዘለኹ ኣብዚ ሃይለ ዘቕርቦ ጥራሕ ኣይኮነን ናይ መሬት ጉዳይ ኮብ ከተማ ቁልፍን ኣገዳስን ቅድሚያ ዝርአን ኮይ ከም ጌርና ኮይና ክንማየጠሉ እውን ዝግበአና تعبي هفتنا ونسي كل خام مريتي تتكاملت كله سلازم كله زخوني كم غيرو خمايت كم غيرو عميق اخري قدني كم غيرو زرب بيت مفرغون سلازلنا مالتي نحنا دما تازلا قلت تازلا بروجرس تازلا لوتي زيا ايدنا قلصينا نرادا مالتي سيد لك لهم صبو اب ان هلقات انا 4% ملسلي 4% وداوتات اللو كل غزي حوحات كم ودب تفلطلو محدرا ناي تግራይ ዝፍለጠሉ ኮሌክቲቭ ዩ አውዳበታት ያምን ዩ ሓፋሽ ማእኸል ዝገበረ አይዲዮሎጂና ተኸተለ ሓፋሽ ማእኸል ዝገበረ ሊበራሊዝም ኢለ ዘአምና አነ ወያናይ ዲሞክራሲ ይኹን ህዳሴ መስመር በሎ ዝበልካ በሎ ልምዓታዊ ዲሞክራሲ በሎ እዚዩ ሓፋሽ ማእኸል ዝገበረ ናይ ሊበራሊዝም ዩ ኢለ ዝወስድ كمزي خوين እንዳሃለወ አብሽር እንዳስላሰ ግን ውዳበታት በጣጢስኩም አለው አክተውለን ከም ምዃንካ ፈልጥ ያለው አይንተን ውዳበታት ግን አብናይ ልምዓት ከይዲ ረክብ ከይህልዎን ምስ ምሕዳር ጌርኩም በጢስኩም ሞን ይኹም ዝብል እምነት አለን ንኣብነት ተወሰኑ ቆልዑ ካፍቶም ተጠቀምቲ ኢሎም ሓበሬታ ዝሃውና ፍልፍላትና እውን ዘቕመጥዎም بايزوي بيت مخرون الزاريم ناينا أولاد بيت مخرون الزاريم ناينا إنفورميشن كاملته
ازيو نهالو ودابتات قديفكم بلمعات قجل بحدنا حمشت بناي نقدي بناي منعسي بناي كالي غيت واسو وغنزب واسيهم 4% خافتو كواتات حاسيو زل 400 مليون 4% which is 16 مليون بموغليا ماكينة حيزوم ززورو تلعل من لمعات قلتاتنا وللزارو بتحدى قص ناي دمص بخلتنا تختما ادون قيرو اب صرغيا وصيخا ختزناني اللي زي تخلو العينت ناي دمص بخلت او زعدي بحق ايو زخنن بايزوي كلاكسون كتقبر انت خوانكا ابي ناي غزيكم مخانو فلتي كتما بدمص بكلكم توقعوا لهم 4% which is 16 مليون ناي حزب ገንዘብ بإيدوننكم بيت مغرز يصدقوا زخونه وجله ماكينه حيز الزور غيركم توععلكم دو ازي اغباب ديو ودابتات زفرس ديكونن حزبن ممحدارن كيراخو صباحن غوون تحتاتነት كيهلو بإيدوننكا ገንዘብ نممزراط زطعم منقد ديكونن سرح زلكم ازي مني تحلافነት نسو خندو زاكل هيوكم تبيت مغري فلطو دزي قرم قدن زياون ملسي كتركب زقبا حتويا صبغ العلكايا هدف المعات ناي هذبي تساتفو بطعم وسانيو مال 7% كمنغستي 30% ناي هذبي كومزل اكايدا نسرار حنون الله كم كتما نتي ناي هذب عقمنا نمنقسقاس تنزل كاين وداوتاتنا نبارات وداوتاتنا ونلوا توسختي وداوتات نمفتارون زعقت ነገር የለን ስለዚህ ኣብ ከተማታት ዝፍለጥ ቅርም ሒዝውን ዝነበረ ሒዝውን አጠናኺርና ንቅጽለሉ ዘለና መሰረተ ልምዓት ፎረም ወይ መሰረተ ልምዓት ኮሚቴ ዝበሃለሉ እዚ ካብ ህዝቢ ዝተወከለ ኣብ ቤት ምኽርውን ኣፍልጦ ዘለዎ سرعات زلوه حقي مالت نايو على المانوال زلوه تصوعنس زلوه كتتل قصصر زلوه اوديت زغبر ودابه كله قدني سلاذ خم كتما شرندا سلاسون لمعات كوميتي زبهالو امرارحه كاب حزبي علونا زي قرم حزي قرمت كويناتو زنبريو حزبون تطناخيرو زقصل زلوي ناي حزب عقمي موبيلايز المغبار زي مالت زلمعات كوميتي زي هذا حقاويو سندات اللو هذا اللو مهتم اللو اوديت كما يقبرون استقمت ايو اكاونتون ناي بعلو ناي تلمعات كوميتي اكاونت اللو حقاو اكاونت تطوع عنه زي مالت تطوع عنه تنامني تلمعات كوميتي تقول الله تطوع عنته ناب كنتيبا ايو ناب بيت مخر دما ريبورت ناي مقرب حلافنة اللو زي بقلصي تمانوالون بيت مخر صديقيو بيت مخر فلطوي بيت مخر صديقيو توم سباتون بخنتيبا نا بيت مخري قريوم نصدق لهم يوم مالتي زي ببوانو ناتغمغم زقاير وني خون مالتي ببي مالت سرحو تو فاينتهم زدخمن تحليو بستفلالي منقد زقوارص تحليو بز درجه زي حقاو زخونه بيت مخرنا زفلطو كوميتي ايو امني عامتون ريبورت كغبر مس بيت مخرون مردا تغيري مالتي سلازي اتوسانه ነገር ናፍታቀር ሺ ከመያ ተከብ ዘላ ዝብሊ ተን ወዳታት ናይ ካብ ጣብያ ጀሚሩ حساب تحت ወዳታት ለና التساتفون ጣብያታቱን ይወሃውም እዩ بفلاي حزي عامي ገንዘብ ነቲ ናይ ልምዓት ይዋጻና ለብዘበን ግን توسنت ناي لمعات مقصاص كم زلو خوينو سلازي ناي منغستي عقمي غلت لنا سو كندي زاكل دا بلان حاز كوم كوميتي مستقلالي ناي مسارة المعات كوميتي سرين كوميتي زبهال كنتي وازو مرخو كوميتي ونلو كم لمعات كوميتي ناي وعلومون ناي حوارون مي تغيرو تايتو غلت كندي زاكل يزو خيل زلو 400 خاوي كم زمصا خايو بطعم زغرني زلنا بلاننا 300 مليون 300 مليون تبقسنا زي خاوي كم زمصا يتردن كمين اكو زبلي كمين اكو حدا
ናይ መኸተ ተመክሮውን ኣለና ኣፍቲ ጣብያታት ንጣብያ ንናይ ባዕለን በብዓቅምተን ጣብያ ዝተውሃበን መደብ ኣሎ ንሱ ልምዓት ጉጅለ መንደራት ናይ ባዕለን ኣመራርሓ ናይተን ውዳበታት መሰረት ገይሮም ዝሰርሕዎ ዘርፍታት ድማ ናይ ንግዲ ናብ 63 ዝኾና ዘርፍታት ካፍቲ ናይ መኸተውን ዓብይ ኣስተዋጽኦ ስለ ዝነበረት ከተማ ብኡ ደረጃ ብዝተወደበን ኺደልና ኣብ ልምዓት ኮሚቴ ዓብይ ኮሚቴ ዝበሃል ነጋዳይና ዝመረጾ 27 ኣባላት ዘለዎ ተወዲቡ ቀፂሉ በብዘርፉ ኣብ 63 ዘርፍታት ነናይ ባዕሎም 5 ክሳብ 7 ኣመራርሓ መሪጾም እዚ ብላዕልን እናተደገፈ እናተኣከበ ዝመረጸሉ እዩ ኣብዚ ኩሉ ማዕረፈ ሄዱ ዝበሃል ኣይኮነን ኩሎም ዘርፍታት ቲ ኣኸባ ገምጋም ከመይ ይካየድ ኣድላይነቱ ዝምልከት እናተዘራረብና እናተገማገምና በብደረጃው እናተደጋገፈ እዩ ዝኸይድ ስለዚ ከምዚ ኢሉ ነዚ 200 ሚልዮን ንምውፃእ እዩ ዝንቀሳቐስ ዘሎ ክሳዕ ሒዙ እውን ዝተረኸበ ገንዘብ ኣሎ ማለት እዩ ብሕጋዊ መንገዲ ናፍታ ኣካውንት ሃዱ እናተቆረጾ ዝኣቱ ዘሎ ማለት እዩ ድሓር እውን ኦዲት ዝግበር ብስርዓት እዚአን ድማ ተንገንዘብ ተኣኪበን ብቐጥታ ንናይ ልምዓት ናብ ሱር ኣታው ዝኸውን ብግልፂ እናተረዳዲና ማለት እዩ ስለዚ እተን ውዳበታት በዚ ደረጃ እዚ ናይ ዘርፍታት ውዳበ እውን ስለ ዘሎ ብፍላይ ድማ ኣብቲ ነጋዳይና ንኡ ዘብፅሕ ኣወዳድባ እዩ ዘሎ ማለት እዩ ቀበሌታት እውን ነናይ ባዕለን ተዋሂቦን ብዓቕመን ደረጃ ተቐሚጥለን እዩ ናይ ፕሮሞተራት ዝምልከት 16 ሚልዮን ዲቆጽሖም ክንደይ ይቆጽሖም ኣይፍለጥን ከም ዝተኣከበ እዩ 4% ፕሮሞተራት እዚ ልምዓት ኮሚቴ እዙይ ዓርሱ ዝኸኣለ ኮሚቴ እዩ ስለዚ እዚ ከሳልጥ እንተሎ ነዚ ፋሲሊቴት ዝገብሩ ዘቀላጥፉ መሳለጥቲ ክገብር ኣለዎ ሽረንዳ ስላሰ ብዙሕ ከለዓዓል እዩ ብዙሕ መድረኻት ኣለዎ ናይ ሚድያ ክጥቀም እዩ ዝሓለፈውን ሚድያ ተጠቒሙ እዩ ቀፂሉ ናብ መቐለ ክሳብ ኣዲስ ኣበባ ክንኸድ እውን ፕላናት ኣሎ እዩ ኣይኮነን ከም ዝበለ ሰፊሕ ዝኾነ ወፍሪ ምልዓዓል ምእካብ ኣጠቓላሊ ህዝብና ነሳትፈሉ ናይ ልምዓት ናይ ወፈያ ስራሕ ሓንቲ መድረኽ ተኮይና እውን ኢቨንት ኦርጋናይዘር ኢኻ ትቆፅር ከም ዝበለ ተመክሮ ኣሎ 4% ዘጽድቀሎም መን እዩ ንስኻ ዲኻ ኣዳም ፀድ ካቶ ናው መፀካ ኮይ ነዚ ዝኸውን እቲ ኮሚቴ ንሱ ኩሉ ክበፅሕ ይኽእልን ስለዚ ታዲያ አንገብረልና እዚ ዓቅም ዘለዎ ናይ ካለ ተመክሮታት እውን ዝኾነ ይኹን ናይ ፈንድ ሬይዚንግ ክግበር እንተሎ እዚ ሓላፍነት ወሲዱ ብሕጋዊ መንገዲ ዝሰርሕ ፕሮሞተር ኣሎ ማለት ኢቨንት ኦርጋናይዘር ኣሎ ስለዚ ስላሰ ጥሪ ነካይደውን ተደጋጋሚ ተማሕበር ብኡ ደረጃ ይሰርሖ ማለት እዩ እንዲያም ፐርሰንቴጁ ልዕል ዝበለ ኣብዚ እቶም ፕሮሞተራት ናይ ከተማ ኣወዳዲርና ፕሮሞተር ንቁፀር ዝብል ክወዳደሩ እቲ ታይስሞም ኩሉ ሕጋዊ ዝኾነ ንግዲ ፍቃድ ዘለዎ ትክክል ፕሮሞተራት ዝኾኑ ናይቲ ከተማ ተፀዊዖም ናብ ርክብ ህዝቢ ከእትዉ ተገይሩ ድሓር ልዕሊ 11% እዩ ኣትዩ ካውን ታሕተ ይዋፀናን ዝብል ማለት እዩ ብድሕሪኡ ዚማ ይበዝሕ እዩ ስለዚ ካውን ታሕቲ ክኸውን ኣለዎ ቶም ልምዓት ኮሚቴ እውን ንበይኖም ዝርዝር ተማይጦምሉ ንኣና እውን ኣማኺሮምና ኣይ 11% ማ ይበዝሕ እዩ ስለዚ ምዞም ፕሮሞተራት እዚኣቶም ኣትሒቶም ክሰርሑ ምርዳእ ንግበር ብድሕሪኡ ከይዱ ምርዳእ ምስ ተገበረ ናብ 4% ንሱ እውን ብክንደይ መከራ ውሒዱ እዩ ብዝብል ናብ 4% ወሪዱ በዚ ሓደ ፕሮሞተር ሰይሩ ያው ሓጋዚ እውን ገይሩ ትምንቅስቃስ ማዓት ወፃእታት ኣለዎ ብዙሕ ስራሕ ይሰርሕ ንገረኒ ሽረኽ እንድጢጦ ትኾን ከተማ ኣብዛ ዓዲ ክንነብር ከለና ኣብዛ ዘሎ ኩላ ዓዲ ከክንዲ ሓደ ሃገር ኮና ክንዲ ሓደ ክልል ክንዲ ትኽልልና ኮና ዝኽእላ ከተማታት ብኸምዚ ዓይነት ሓደ እቲ ናይ ኖይዝ ፖሊሽን ናይ ድምፂ ብኽለት ኣየተሓሳስበካ እንድዩ ከም ሓደ መምሕዳር ካልኣይ ክንዲ ማለት ዜርካ ብሳይክል ዜርካያ ንጎሆት ዜርካያ ክትምለስ ትኽእል ከተማ ኣብ ፅርግያ እንዳዘወርካ ድምፂ ብኽለት እናገበርካ ምዝውዋር
كمص زغل جنزب انتاي سلا زخونه ايو بخنت دا يكون نزيو ودابتات اللواخا አሎ አፍታ ከተማ አንተ ወይ እንት ገልጸን ዝነበርካ እቲ ህዝቢ በውዳበታት ወቢልካ ትረኽቦ ትኽእል እዩ ተዘይ ኮይኑ ነው ሓንት እንዳሻይ ሓንት ሆቴል ክትረኽቦ ትኽእል እዩ በውዳበታት ካቢልካ ክትወጽእ ትኽእል ነገር ዋላ 200 ሚሊዮን እንተኮይነን 8 ሚሊዮን ኢኻ ትህብ ዘለኻ 8 ሚሊዮን ማለት ታንተ ወይ ዝራእኻዮ ጽሬት ኩሉ ክትጉሕፍ ትኽእል መኪና ክልተ መኪና ህግዛኩም ይኽእል ኣብ ከተማ بودابتات غير كاوصيخات ገንዘብ አማዓልኹ ውዕል ዘይትገብሮ ፕሮሞተር ዘድልያ ዲያ ኮይና ካብ ትግራይ ወፃእን ዘሎ አሚን ካብ ሽረ ወፃእን ዘሎ ንዝእከብ ከይዶም ዘይሮም ከም ገይሮም ፕሮግራማት ኢቨንት ተዳልዮም ክገብሩልኩም ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣብ ሽረ ንዘሎ ግን ድምጽ ብኽለት ንኽትወስኹ 8 ሚሊዮን ክትከፍሉ ዝወሰንኩምሉ ንገረኒ እዚኣ ንገረኒ አዳምጸኒ እዚ አገዳስነቱ ተራእዩ ትገንዘብ ክርከብ ዓቅሚ ክእከብ ናይ ሚዲያ ክንጥቀም ናይ ማይክሮፎን ምዛር ጥራሕ አይኮነን እሱውን ድምጽ በደንብ ተቀሪጹ ናይ ባዕሉ ትርጉሙን ኣሎ ቀስቃሲ መልዓ ዓሊት ኩነታት ኩሉ ክፈልጦ ዘግብር እዩ መጽዋዕታ ምብጻሕ ኣሎ መድረኻት ብዙሓቲና ነካይ ትመድረኽ ኦርጋናይዝ ምግባር ኣሎ ኩሉ ዓይነት ናይ ሳውንድ ሲስተሙ ተጠቂምካ ምስ ሚዲያታት ምርኻብ ኣሎ እዚ ኩሉ ማዓት ወጣታ ዝወጽእ እዩ እዚ ጌርና ፒአር የለን ዲ ከተማ ጽንሐኒ ፒአር ፒአር የብላን ዲያታ ከተማ ፒአር ከይድ ስራሕ እዩ ነዚ ኩሉ ዝኽእል እውን ኣይኮነን ስለዚ ክድግፍ ኣለዎ ስሩሑ እዩ ግን ድማ እዚ ገንዘብ እዚ ክንረክብ እንተኮይና ብዝለዓለ ዓቅሚ ክምራሕን ክስራሕን ኣለዎ እዚ ኣድላይነቱ ሪኡ እቲ ክውስን ዝግብኦ ልምዓት ኮሚቴ ስልጣን ዘለዎ ወሲኑ ዝገበረ እዩ ስለዚ ሳውንድ ፖሊሽን ዝምልከት ንሕና ከም ከተማ እንዲያም ትትውለ ዘለኻ ይርደና ኢንቫይሮንመንታል ክኢላውን ኣለና እንዲያም ኣብ ሓደ መዓልትስ ገዲብና ኩል ማለት ብዙሕ ፕሮሞተር ኣብ ሓደ መዓልት ከይእውጅ ኣብ ሓደ መዓልት ሓደ ገዲብና ማለት እዩ ብኡ ደረጃ ኮንሰርን ዘለና ምምሕዳሪና ዓውደ የብልዎ ኣሎ ሽግራት ኣለዎ እዚ ክንከታተሎ ክንቆጻጸሮ ኣለና ትድኽመት ይውሰድ ማለት እዩ ግን ትዝጀመርናዮ ትንከታተሎ እቲ ናትና ዘሎ ትኩረት ግን ብኡ ደረጃውን ኢናን ወስዶ ኣብ ሓደ መዓልትስ ሓደ ፕሮሞተር ጥራሕ ማለት መሰሎም ይክሰርሑ ንግዲ ፈቃድ ኣውጽዮም እዮም ግን ድማ ተህዝቢ ብድምጽ ብኽለት ከይ ሽገር ከም ዘለት አይስመለና ግን ገለገሊኦም ዋላ ድምጽውን ቀኒስካ ክትብል ተለኻ ሓደ ሕርሻብ ዝውስኸሉ ዕሪውን ዝርብሸሉ ኩነታት ኣሎ እዚ ምርኣይ የሊ እዩ ጸገም ይፈጥር ኣሎ ዝወልካዮ ትክክል እዩ እዚ ንሕና ንሪኦ ስለ ዝኾነ ማለት እዩ ብዝኾነ ትገንዘብ በአግባቡ ንምእካብ ኣብ ብዙሕ ነገር ንምብጻሕ ግን እቲ ሓላፍነት ዘለዎ ኮሚቴ በዚ ደረጃ እዚ ክኸይድ ኣሎ ኢሉ ወሲኑ ተሓታትነቱ እውን ዘለዎ ውዕል ኣሲሩ እንታይ እዩ ተሓላፍነት ናይቲ ኮሚቴ ናይ ፕሮሞተር ከንታይ ይሰርሕ ብግልጽ ዝተቀመጠ ተሓታትነት ግልጽነት ዘሎ መንገዲ እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ምዃኑ ባዕሎም ዝርዝር ከብርዎ ይኽእል እዮም ንሕና ከም ምሕዳርውን በዚ ደረጃ እዚ ኢና ነብርሆ ማለት እዩ 200 ሺህ ተስርሖ 8 ሚሊዮን ሰሪሕኩም ንሓንቲ ሬድዮ ናይ ዝኾነት ኤፍኤም ወይ ዝኾነ ቴሌቪዥን ደደቢት ይኹን ድምጽ ወያነ ካሊ ብ200 ብ300 ሺህ ክስራሕ ዝኽእል 8 ሚሊዮን ከፊልካ እንተስሪሕካዮ ኣነ ከም ሓደ ብጣዕሚ ኮንሰርን ዝኾነ ትግራዋይ 8 ሚሊዮን 7 ሚሊዮንን ገለን ተኸስርዎ ኣለኹም ኢለ ዝሓስብ ከምታ ዝበልኩዋ ከተማ ንኽትጸሪ ክልተ ናይ ከተማ ጽሬት ዝከታተላ መኻይን ከግዛእኩም ዝኽእል ገንዘብ ስኢልኩም ትጉድፍዎ ኣለኹም ብመኪና ከምዚ ኣይሉ ካብ ዝሰውር ኣብ ቴሌቪዥን ተደልዩ ዘድምጻ ዝኸፍታ እንተዘይደልዩ ዝገድፋ ወይ ብሬድዮ ከምኡ ጌርካ ክስራሕ ዝከኣል ነገር ናይ መሪሕነት ጉድለት እዩ ዝዩ ሓደ በኽለት ትውስኹ ካልኣይ ገንዘብ ተባኽኑ ኢኹም ዘለኹም ቶም ቆልዑ ናብ ካልእ ስርሖም ከይውዕሉ ኣብ ከምዚ ዓይነት ናይ ጠቐመኒ ክጠቕመካ ዝ ዓይነት ርክብ ናይ ምጥፋእ እዩ ዝኸውን ዝብል እምነት እዩ ዘለኒ ግን
او زي او نوسخ كتبرو انت اللي خاتوسخ تخليخا او نهلخا اب سكرين اوزيو بشات بوكس صحفوا حتى هنا عخا تمحدار اودقتو مللي منتون كنوصاي نخلن كفيل كايو حنت مللي منت نموصا ببطاويو ببقبليو زلو ناي قبل يمررحا ناي ابي يمررحاسي ገንዘብ እናሓተተ ይዝኸይድ እና ተኸታቲሎም ዝፈልጦ ይኮኑ ነፍተን መልቃሜን ነው ይብልኩም ኣለውና እዚ አውን ሓዊስካ ክትከይድ ድሕሪኡ ክንውስን ኢና ታናይ ማዕድን ኢና ኻናያ ጉድ ውን ስለዚህ ከናቱ አውን ለና ግድን ከናቱ አለና ታናይ ማዕድን ጸጸልሽ ታወሳኒት ነገር ውን እሳ ስለዝኾነት ማለት እዩ እቲ ረብሓ ናይዞም ፕሮሞተራት ከከመራዳ ኻዩ ማለት ዝውስን አካል ሆነሎ ወሲነሎ ዝረውሖ ብዙሕ ነገር ውን ሓሲቡ ክእክብ በደንብ ነዚ ኦርጋናይዝ ገብሮለ አካል ካብ ተመክሮታት ወሲዱ አቅሚጦሎ ስለዚህ እዚ በዚ ደረጃ እዚ ክቅመጠሎ ወንበር ናይ ምጥቃም ምምሕዳርን ፕሮሞተራትን እዮም ዝወልዕዎ ዝበሃል ዘረባ ምስ ምምሕዳር ውን ከምዚ ዝበለ ናይ ገንዘብ ርክብ የውሉን እዚ ምስ መሰረተ ልምዓት ይውዕል አሲሩ بو درجاون يزخيل بدنب ون ناتمرح ناغمغم يم زقر زلو تم لمعات كوميتي مالتي سلازي يواصيو اب تحتي لمعات كوميتي مسؤول يم وعل اسيرم زي كعبدن باوديت كغبريو افت مسحون سلازبل انتاي يم سرحو انتايو تناي لمعات كوميتي حلافنتو بقلص افتا وعل سلازلا سند لومي مالتي يتقم دا يتقم ግን ኮሚቴ ይጠቅም ይሉ ተመክሮታት ተምጽዩ አቅሚጡ ወሎ ስለዚህ ከከመራዳ አካይ ዝኸውን በዚህን ተሐስካዩ መለላይ መንነት ምልከት አፍቲ ግልጋሎት ናይ ጣቢያ ናይ መሬት ዝበልናዮ ምልልስ ኣለዎ በዝሕውን ኣለዎ ተንጣቢያታት ውን ንፈልጠኒና ከተማ ብጣዕሚ ስለጠጠይ ዝሕሰቡን ኣሎ ግን አፍቲ ዝርካው ግልጋሎት ውን ምምልላስ ንጉልላ ኣሎ ዝብል ነገር ትክክል ዝውሰድዩ ጸገምዩ ክንፈት አለና በዝርዝሩን ገምግምና ያኔ በገንዘብ በብላዕ ዝግለጽ ነገር በሐሜት ከውን ይኽልዩ ዝወልወጥ ቆማታት ክል ይኽልዩ ንሕና ረኺብና እገለ ዝበሃል ከም ዝበለ ወሲድ ዝብል ነገር ይረኸብና ትውጥ ቆማታት ግን እቲ حساب وهواي وحاتاي زلعلو زلغن نحنا خم اتاوت وسيدنا كنصري كنغمغم حزبنا بسرعات غلغالوت كركب مغبار ግን ናትና حلافነት እዩ ኮሙን ታልዩ ናትና ጉድለት እዩ ከመርሕነት ክንመርሖ ክንድግፎ ስለዘለና ከማዝ ገብሩ አካላቱን ካከም ዘለ ተግባር ክቁጠው ስለዘለዎም እዚ ከም ሓደ ዓብይ እታወቲና ንወስዶ ድኽመቱን ከውኒ ማለት እዩ በዚ እንተ ተረደና حاتايون كاوفتا ناي معدن كخداي ناي معدن كخمصك تاي كبلكا مسيل كابزاناي بروموترات تملكت انا كم حدا قدوس تغراواي ريخا اب سكرين رايوم دي زيو بشرن الناس اللي قدام يوم انا يوزي هاي تفضلون فيديو انا نقول ازي ماموز زراخايو عن حسب عن يا تسوي كريو الى نعفاو في حسب خلينا نقيفه تطرحك انا ازي دكتور ازي مونتاي مخر حساب تاني حيز زي مصاحيتنا حيز وصحو زله زي مصاحيو انا حيزنا في اتمصاني يرفع ازي باي زوي تا دوكمنتري بزقربت الله تا دور صنحن ما غري قد يبلكان ازي اما سيلو صنح قي مسلكا قطتا افتا سمون نسا تازحلفنا لا تا سولس اندينا جميرنا زحلفه سولس اينا جميرنا ناي زحلفه سولس سمون اينا جميرنا افتا قدمي ازنبرت سمون تقرصت يازيا تاي قبلك دلي زلعلو زلخ يمسلكا كما حساب توصلكم مون صبق يزولو ገንዘብ እንተ ተአኪቡ ተንውዳበታት ዘይትቆሙለን ዝወል ኩሉ ምኽንያት 8 ሚሊዮን እንተ ኮይነና አብነት ተንዝበጽሖም አይጥቆም አይኮነና ሃና ስለ ዝኾኑ ፕሮሞተራትዮም ድሕር ዘድል ኮይነ አትዮም ክሰርሑ ለዎም አው ጸገም ይብልይ ተአኪበን ተን ገንዘብ ግን
نوزي زصرغا مخاين الله تسب وسيدو نابكم زبل فانيا تراخاب كؤتو تن مخاين بين انت تغزيو ببغزو بين كغزئنا تسم تغيركم وتنايل معات تصريت مالت نسو سلا زخونه بعلن زيرن زغلبطا طرمبا يدليو دمص بغلته يدليو بعلن زغلبطا خلت مكينه خدغزو تخوليو نحمش تقبلي ككلت تقبلي خزاني خلاي كومو غيركم كتقوموا لتخوللو تحبرت سب تقملو نسهم تمسغنلو حدش نجار تتعاتولو اندهالو يباخنلو حزي كوميتي يوصينو ويلكاني كوميتي بتحتي خاي نعا خاي تصوع عنتو كم حدا من محدار كم تا ناي قبلي مننت مللي مننت موصا زلو غدلت كنوصلينا خنصرينا زولكايو ازيون وسيدكم تتسرحلو ما تتقمت ختمان سخمون موديل مخون ከተማን ዳረሰት ገንዘብ ሰኢሉ ተራና ተጠቆሞ ጽቡቅ ዲ ምምሕዳር ዲ ኹም ክብል ክገብር ዘለዎ እዚ ወሲድ ካብ ምስራሕ ደ ይኮነን ትዝሓሸ ኣብ ዝሓለፈውን ንሳይል ተኣታ ነው ዋዚያ ማለት እንታይ መሲልኳ ትገንዘብ ክትእክብ እንትኾንካ አየናይ ሚንስ መንገዲ ትጥቀም በየና ይኽከብ ዝኽእል ዝብል ነገር ገምጊምካ ዘዋፀካ ምግባር እዚ ናይት ኮሚቴ ሓላፍነት እዩ ንሕናውን አሚንናሉ ዝኸይድ ዘሎ እዩ እዚ ማለት 200 ሚልዮን ክትእክብ ዲና ንእክብን ንኽንእክብ ዓቕሚ መንገዲ ኢና ንገብር ዘለና እዚ ከዓ አቤትም ማለት ኩሉ ግዜውን ዝስርሐሉ ክንእክብ እንትኾይናውን ከመይ ዝበለ መንገድን አሰራርሓን ተኸቲልና ነዚ ኩሉ ግዜ ዲቮትድ ኮይኑ ዝሰርሕ ካብዚኣ ዝተወሰነ ረብሓ ማለት ጥቅሚ ዝረክብ በታ ውዕሉ መሰረት ሰሪሑ ትብል ነገር እዚኣ ትንቀፍ ነገር ኣለዋ አይብል ዶክተር ብናይ ዋዕልኻ ትነቅፋት ትኽእል ኢኻ ህዝቡን ይነቅፋል ታመንገዳውን ትክክል እያ ሕጋዊት እያ ስለዚ ትገንዘብ ተተረኺቡ 200 ሚልዮን ካፍቶም ፕሮሞተራት ወፃይ ክንዱ ይከብዶ ከምዘለ ዓቅም ደለና ቶም ንሶም ሰርሕዎ ዘለው ስራሕ ካሊእ ክሰርሖ ደ ይኽእል ንሱ ኩሉ ኣብ ግምት እቲኻ ይጠቕሙ እዮም ዝሐሸ ገንዘብ ክንእክብ ካብ ዝብል መበገስ ምዃኑ ግልጽ ኮነልካ ኣለዎ ናይ ምርዳእን ዘይምርዳእን ከከም ማለት ከከም ሓሳብና እዩ ከም ጌርካ ምቕራብካ እውን ምንም ሓጢያት የብሉን ምንም ችግር የብሉን ጽሬት ዝምልከት ጽሬት ይሰርሕ ማለት ኮይኾነ ኣለና እዩ نبرتي كتما شيرنا سلاسل نبرتي كل الزفتات مسألة المعاتم يا دكتور هو تهزون كريو ازي كون اي زمن ريو يفلطو ديلن يزور دك دايلن تخوين زي يفلطو ناي زمن اني كو ايزي بسرو كم زي غير كاي واتان تودابن تو ناي ميديا مسرح انت تتقومكمس بزي اتوص ገንዘብ ላልካ አሃዲ ፈንት ትገብር ሕዚ بكل ክልዓዓል ኣለዎ بكل ግንዛበ ክፈጥር ክእል ኣለዎ እዚ ምግባርና ዓጌጋ ይኮነን ብውዳበ ይኹን ብናይ ፕሮሞሽን ስራሕ ይኹን ብኩሉ ኢና ክንሰርሐሉ ዘለና ጽሬት ዝምልከት ጽሬት አይንሰርሕን ማለት አይኮነን መኻይን ዘልዕላይብናን ማለት አይኮነን ኣብ ክልንሱ አድሬስ ዘይገበርናዮ ዘይበጻሕናዮ ከባብታት ከም ዘሎ በብዋኑ ነጽሪኻያ ቶሎ ዝረስሕ ከም ዘሎ ብዙሕ ክንሰርሐሉ ዝግበና በተሐሳስባ በተሐዛ ናይ ትጓሓፍ ከም ዝበለ ሽግራት ከም ዘለና ብልክዕ ንወስዶ ንግምግመውን ስለ ዝኾነ እምበር ዘልዕላ የለዋን ካሊስትራፍ ናይ ሰፍትኔት ማሕበራት እውን ኣለዋና ህዝብና በብደረጁ ዘጽርየውን ኣሎ ግን ጉድለታት ኣለዎ ኣብ ጉድለት እዚ ኣይተደራደርና دحان تن مخاين انا تاز رداخ نغرك فلطن انديتن اندالعلكا مداوريا تصعنن تيكونا انا بهالاي انتي مسيلكا كم حايش تختما تعدقت محايش كو اذا انت دكتور زمناوت ماكينه انت هالين حجزنا ندم لا مريا خان دكتور نحن كو خلي زمنا ندل كوينا تردن كبر انا ما تحسابي انتي مسيلكا مخاين طرمبا انا حزت دمص بخلت حمام مخانو بدن بيردان له نعو اوجدكا
تناي حزت منقد وانا منقد زني هنا ماستوكان تطرم بانا نفحها مكينا نسو تريفو بعلنا العلن حدا بين العلن كم زجيرن زقلبتا نبعلن دا قلبتا زخدا صفف زولت كتما خدقورو له تقولوا له تجنزبون بودا بنت وصيو عم علون توعيلو انت زي باقينو اتو حبرتسبون بزي خردا انت غيركم تلفزيون طبيعات النيوا راديوات النيوا تايدين كسر حزين سكويت ما سواك عمل زمناونا تتقاملو ناب زمني اني نملس اني تردك ازي ناو درجه كنزمنينا نسرح زلنا تمسرت المعاتنا السويو قطيمنا هنتقملنا بتقالالي قطيمنا هنتقم كنت ገንዘብ ከበለዎ زيو ማለት التكنولوجي طفينا يكونن ከተማ ከመይ ከም ዝዝምን ናው ደረጃ ይወጽحናን ግን ክንመጽሒና ንንቀሳቀስ نسرح ዘለና አውዚ ከዓ ሁሉ ክደጋገፈለዎ ማለት እዩ ብፍላይ ዞፈያዚ ንኩሉ አመላ ዓለም ዘሎ ህዝብናውን ደጋፊና ማሕበራት ኩለን ክሳተፋ ኢና እንደል ዘለና ገንዘብ ተተረፈዩ ትጥሎ ዘለኻ ክመጽዩ ካውን ላዕሊ ክዝምን እዩ እቲ ሳውንድ ፖሊሽን ዝበሃል ነገር ክጠፍእ እዩ ቡ ደረጃ ግን ሒዘ ይበጽሕና ናው ክንመጽሕ ግን ሰርሕ ለና ክንወጽሕ ድማ ኢና ማለት እዩ መስርሒ ተሳይኑ ወንበር ተገንዘብ እንሄ ባህሊ ያነ ተገንዘብ እንሄ ተንሸሙ እንደ ሚሊዮን ባዕለን ተን 200 ዝወልካየን ካብአተን 4% እኹላት የነተን 2 መኪና ነታ ከተማ ሙሉ ደሃፍና زيادة أخلنا دكتور فكمت حاسوانا رديتنا نصدق تجون كردو أصل زخنا نبره زلنا إيه حسابنا نقرب ساقم يقولون